بادام۔ چکھی دا کنا سے، اکھیں دا پاند وی۔ ہاں۔ چکھی دا کنا سے، اکھیں دا پاند وی۔ چکھی دا۔ السلام علیکم۔ تساں ݙیکھدے پئے بایو سیف فارمنگ۔ تے اساݙی ہر روز دی ہک نویں ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ تساں کوں ہر روز ہک نویں ویڈیو آسانی مل سڳے۔ ماشاءاللہ، پہلی پت لہہ ڳئی ہے، کیونکہ ہݨ رلیندے کھڑے سے۔ ماشاءاللہ، رلدا پیا۔ چھوڑی ݙے بھاویں سدھا کر۔ تے ݙوجھی پت کڑاہ دے وچ آ ڳئی ہے ماشاءاللہ۔ تے ݙوجھی پت کڑاہ دے وچ ایں ٹائم پا ݙتی ہے سے۔ تے تریجھی پت اتے چھوٹے کڑاہ دے وچ، او وی آندی پئی ہے۔ ڈرم توں نکل تے کڑاہ دے وچ آندی پئی ہے۔ جی ماشاءاللہ۔ نکلدی پئی ہے۔ برابر دا کر ݙے مال۔ ماشاءاللہ سئیں، اچھا ڳڑ بݨدا پئے، زبردست۔ بس، بس۔ ماشاءاللہ سئیں، ڳڑ دی ولا مارکیٹنگ کروں، انشاءاللہ ریٹ شیٹ وی ݙسیسوں تے پر ایکڑ the average وی ݙسیسوں کہ اساں کتنا ڳڑ کڈھیندے پئے سے تے کتنے 100 مݨ دے وچوں کتنا ڳڑ نکلدا پئے۔ پر ایکڑ دی جھاڑ انشاءاللہ او وی مینشن کریسوں تے معلومات تھیندی رہ ویسے۔ ڄام اجمل صاحب کھلدے ٻیٹھن سی پچھوں میری ویڈیو دے اتے۔ اے سی ڄام خورشید صاحب ہن، ماشاءاللہ۔ ڄام خورشید صاحب سی، اے بھا والے کاریگر ہن سی۔ پت ݙیکھݨ والے، بھا والے۔ بس اے روزگار لڳی پئی، شکر الحمدللہ۔ گھر دے وچ الحمدللہ۔ بھا لیندے پن سی ماشاءاللہ کڑاہ کوں۔ کیا دا میں کہ ویڈیو دا پتہ لڳے۔ اکرم صاحب۔ اے تیل ہے سائیں۔ خیر ہے۔ میں شے دا کم ہی کرنا، ویلڑ دا کم ہی کرنے ودوں۔ اے تیل کیڑھے چاہی ویندو؟ اے تیل دے کم آمدے تیل۔ کیا واسطے، کیا کم آمدے؟ میں کو تھوڑا زخم ہے تے تیل لاوݨا ہے۔ اچھا۔ جی ہاں۔ دیسی ٹوٹکا ہے؟ جی ہاں۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، لاؤ سی لاؤ۔ گڑ تے بݨاوݨا ہے۔ ہاں، اے ٹھیک ہے، ماشاءاللہ۔ کم کرو سی، کم کریسو تاں کجھ بݨسے۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ کرنی تاں ہے نا سائیں۔ جی ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ اے بندہ سی دیوار کوں چیندا پئے وے اتے، ݙیکھو۔ صحیح ہے۔ مولوی حسن صاحب سی اے نا۔ کوئی الو سی سی۔ جی، اسیں او گڑ بݨیندے پیوں، ماشاءاللہ۔ چوکھا گڑ بݨا ویندو ݙینہہ دا۔ ہاں، ماشاءاللہ، تقریباً بݨ ویندے کوئی 7-8 مݨ بݨ ویندے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، جی، جی۔ ماشاءاللہ۔ چنڳی ایوریج امدی پئی ہے۔ ماشاءاللہ، ݙاڈھی ایوریج۔ ماشاءاللہ۔ جی۔ میل چا اجمل، میل چا۔ ماشاءاللہ، نکھار تھیندا پیا۔ اے سی میل چودی پئی ہے ماشاءاللہ۔ کڑاہ دے وچوں میل نکلدی پئی ہے۔ ݙوجھی پت ماشاءاللہ بݨدی پئی ہے ساݙی۔ اڄ دا ولاگ سی ماشاءاللہ مکمل تھیا۔ تے اساݙی ہر روز دی ہک نویں ویڈیو ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ ہر روز تساں کوں ہک نویں ویڈیو بآسانی مل سڳے اور نت نویں معلومات حاصل تھی سڳے۔ اللہ حافظ۔